اج کوئی بڑی سوہنی جئی آنی بٹھائی چھوڑیا جی، ماشاءاللہ، اتھوں تو بڑا سکون ہے یار۔ میں تو کدے اتنا شہر ہے جی ہن اس، لیکن میں کدے ٹائم نہ لگا کہ آنی اتھوں بہجاں تے کوئی گپ شپ کراں۔ اتھوں تو بالکل گچھی بندہ شہر نا شور شرابے کولا دور دراز، بالکل سارا کی بھلی جانا جی۔ ہاں، اتھے شہر نا شور شرابہ تاں گھٹ دا۔ ہاں۔ بہرحال اے دا کہ اے جیڑا پانیاں نا شور شرابہ دا، ایہہ تھیا ہے تھیا۔ دیکھو، پانیاں نا شور شرابہ روز ہی جا ہونا۔ بالکل۔ لیکن شہر نا شور شرابہ جیڑا، او روز بدلی ہونا۔ بالکل، او بدلی ہونا۔ او روز بدلی ہونا رہنا۔ اے اس کا ہے نا، اے سچا شور ہے۔ یہ گل۔ اے جس دن تس سن لیو، جس وقت سن لیو، تساں اس طرح ہو۔ بالکل۔ اس نی نسبت اگر تس کوئی اور جتنے بھی شور دے، کدے گڈیاں زیادہ دیاں، کدے جھگڑے ہوئیے، کدے جلسے ہوئیے، کدے مظاہرے ہوئیے، کدے کچھ، کدے کچھ۔ بالکل، یہ گل دی۔ اے تاں تساں ایسی جگہ آنی بٹھایا، میں دل آنی روز آنی اتھوں بہجنا کراں تے۔ دیکھو نا، گل اے دی کہ اے اللہ تعالیٰ نی طرفا جیڑا قدرتی حسن دا نا، ہاں۔ انہاں پانیاں نا، اے پتھراں نا، اے اللہ نی طرفا سیٹنگ ہوئی دی۔ اے کوئی ساڑی سیٹنگ نہیں۔ صحیح گل دی۔ قدرتی۔ تے اے بے دا کہ جس کا قدرتی سیٹنگ، ہاں، قدرتی سیٹنگ دی۔ اے بے دا کہ اسی وچ تے ظاہر ہے ایک تے تھوڑا بندہ اس پاسے اچھا تے انسان نا دل بھی حضور حضور لگنا۔ صحیح، صحیح، صحیح۔ ٹھیک ہے۔ دوسرا افراتفری نے ماحول وچ جدوں بندہ نکلنا ہونا، تے پھر سمجھ لو کہ اس نا دماغ دھن ہونا۔ صحیح، صحیح۔ جس طرح چھلاں وچ پتھر دھن ہونے۔ ہاں، بڑی سن۔ نہیں، میں تو تساں ایسا دسیا جی کہ میں تو ہن کوشش کرساں کہ روز اچھی بہجنا کراں تے۔ ہاں، بہرحال ایک چیز دی کہ یو اج کل تساں پتہ ساون دا، ہاں۔ ساون بھادرا۔ تے اس ساون بھادرے نے بارے چ اے دسنے سیانے لوگ جیڑے ساڑے بزرگ سے کہ جے تے دھپ لگی وے، تے اے نہ سمجھو کہ اتھے دھپ ہی ہے دی، پچھلے علاقے شاید کوئی بارش ہوئے۔ ہاں، ٹھیک ہے۔ آئی بھی کوئی موڈ بنیا ہوا جس ٹائم، ہاں۔ آئی بھی کہ پتہ پچھے برنا ہوئے۔ بہرحال احتیاط کرنی چاہیے نی۔ اے جنہاں بھی میں ہی رہے ہاں، نہ آسے سا، تے میں دیکھیا کہ نکے نکے بچے، ہاں۔ اے کوئی تقریباً 8، 10 سال، 11 سال نے بچے، او اس پانی وچ کھیلے چھالی مار رہے ہیں۔ ہاں۔ اور صحیح چھلاں چھال مار رہے ہیں۔ اب کہ گھر آلی ظاہر ہے بے فکر ہوئی تے انہیں آخیا کوئی سرا ٹلے ہوئے ہیں۔ ٹھیک ہے، شور شرابہ نہ ہوئے۔ اندر جنے کہ کی گوئری نہ ہوئے، تے گیں گیں گچھن اٹھی۔ خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، پچھے کدے۔ دیکھو، ہاں۔ ککو حادثے اسے طرح ہونے۔ بالکل ہی ہے گل۔ لوگ احتیاط نہیں کر رہے ہیں، بچیاں بھیجی چھوڑنے لوگ اسے طرح تے ٹر رہے ہیں، نکے جناب گچھی اسی چ۔ تے او جدوں کتے ٹانا شانا کرنے، او جوشا چ ہونے، نکے بچے چونکہ انہاں نا اپنا ایک سسٹم دا۔ تے اس وجہ تو کتے نہ کتے کوئی حادثہ جناب، تساں پتہ اج کل اس موسم وچ بالکل چھوٹے چھوٹے نالے چ حادثے ہوئی جانے۔ بالکل ہی ہے۔ تے والدین کا بالخصوص جڑے لوگ نالیاں نے کنارے رہنے یا جڑے لوگ جنہاں یہ شک دا کہ انہاں نے بچے نالے چ گنے۔ بالکل۔ انہاں بہت احتیاط کرنی چاہیے۔ ٹھیک ہے، گرمی دی بچیاں نال تس بچیاں اگر لے جانے ہو تو کوئی مسئلہ نہیں، لیکن اگر بچے کلے کتے گئے اٹھی یا کوئی دوئے بچے دھکا دے چھوڑیا، بچے ترنے آنا یا کوئی اس طرح نا مسئلہ ہو گیا تو یہ تو بڑی تساں بڑی خاص گل دسی۔ دیکھو نا پتریا، گل اے دی کہ ملے گرمی اتنی بھی نہیں کہ ہتھے بندہ بڑا تے گچھی اورا جیل مارا باہر لبے۔ صحیح ہے، صحیح ہے۔ یہ گل دی۔ صحیح ہے، یا کوئی اتنی گرمی نہیں۔ صحیح ہے۔ بہرحال اے دا کہ اسی چ آخنے انہاں نا ایک بندہ انہاں اپنی موتو اپنی کھٹار مری آ۔ صحیح گل دی، صحیح۔ بڈھا دا یا بچہ دا یا جوان دا، او مری آ۔ اس نی اے دی کہ کوئی قبر کاٹ کدے منہ اگے قبر ہول تے بندے آ سوٹھا ہوئی ہے چل۔ صحیح گل دی۔ تے کدے آئی ہے جے طوفانے وچ بندہ کوئی گا اٹھی خدا نہ خواستہ، تے اس نا نشان یا ککھ نہ رہنا۔ تے او جب تک ماں پیو، بھیناں بھرا جینے، انہیں اے ارمان لگا رہنا کہ کے پتہ کیڑی جائی ہور۔ صحیح ہے۔ اس نی لاش کہاں ہور، کیڑی جائی پئی ہور، مچھیاں کھادا ہور، کس طرح ہور۔ اب اے چیزاں نا خیال رکھنا چاہیے نا۔ شوق بندے آ زندگی والے پاسے بھی کنی کرنا تے شوق بندے آ موت والے پاسے بھی کنی کرنا۔ صحیح، سمجھے نہیں گل۔ اے ساریاں کہانیاں شوقاں نی ہے۔ شوقاں نی آندیاں اور مطلب سمجھے نہیں گل دی۔ بالکل۔ اگر بندہ اپنے دماغ کول کم ہی نال تے گل ٹھیک ہے۔ بالکل یہ گل۔ نہ سمجھن لا تے بڑا اس نال نقصان ہونا۔ دیکھو نا، چونکہ بعض اوقات اصل چ ہونا کہ جدوں حادثہ ہوئی رہنا نا، ساڑا ایک بڑا پرابلم سمجھو میں کاکو، میں اکثر لوگوں نال محسوس کیتا کہ جدوں حادثہ ہوئی رہنا تو اس تو بعد لوگ اس پر بڑی بحث کر رہے ہیں، بڑی گل ہونی کہ جی اس طرح ہونا چاہیے جی، احتیاط ہونی چاہیے جی، اس طرح۔ میں سمجھنا اس کہ اگر کوئی ندی نالے نے کنارے تس دیکھ رہے ہو، ایک عام بندہ بھی دا تسے دیکھ رہے ہو کہ اگر کوئی پہلی گل ہے جی کس مکان وغیرہ دے انہاں لوکاں ہے تس باخبر رکھو۔ ہن تاں ڈپارٹمنٹ بنے دے ڈیزاسٹر مینجمنٹ دا جی کہ کتے کوئی طوفان اٹھی اچھا تاں تس جناب پہلے لوکاں الرٹ کرو، موسمیات نیاں رپورٹاں آنیاں، جدید ترقی ہوئی۔ دوئی چیز ہے کہ مثلاً ایک عام بندے نی بھی یہ ذمہ داری بنی کہ وہ دیکھا کہ اگر کسی نا بچہ تو اس کا پوڑی یار سائیڈ میں لائی، اس کا سمجھا یار کہ بچہ یو خطرناک معاملہ۔ تو احتیاط کر، تو کوئی اس طرح نالے جیڑا نا چھالاں نہ مار، کوئی پچھے نالا آنا ہو یا کوئی اور بڑا مسئلہ ہو، تو کا احتیاط کرنی چاہیے۔ دیکھو، اگی تے پانیے نے کنے کھیڑے نا انجام کے دا؟ کے دا؟ موت ہے، بالکل ہی ہے۔ مشکل دا۔ مشکل ہے۔ اب اس واسطے اپنا آپ بچانا چاہیے اور والدین نی میں سمجھنا اس کے دوہری ذمہ داری۔ صحیح، صحیح، صحیح۔ ایک تو یہ دا کہ انہاں نا ہسنا کھیڈنا گھر ویران ہوئی اچھے۔ بالکل، بالکل۔ دوآ اے دا کہ طرح طرح نے خیالات مڑی آلے۔ بالکل۔ کہ کے پتہ جنہاں کنے گا سا انہاں دھکا ماری سٹی چھوڑیا۔ ظاہر ہے، اور ہونے وی دے واقعات۔ دیکھو نا، بچے چونکہ ہسنے کھیڈنے ہو، تو مذاق سیریس انہاں اتنا اندازہ نہیں ہونا کہ میں اس بچے نے جیڑی مذاق کرن لائے سی، میں اسے جیڑا دھکا دین لائے سی، اس نا نقصان کیا ہوئی سکنا؟ نقصان کیا ہو؟ اور وہ اس نے نتیجے بعض اوقات دیکھو تس، 2 سال پہلے ادھر غربی باغ چ ایک واقعہ ہوا سا۔ بالکل۔ وہ بچہ نالے چ مری گیا سا۔ بالکل، یہ بات۔ تے وہ بچے بعد وچ چھپی گئے، مطلب بعد وچ چلو تحقیق ہوئی سارا کی ہوا، لیکن مطلب بعض اوقات حادثات اس شکل وچ ہوئی جانے، لیکن اساں جیڑی دیکھو نا، کاکو تساں گل کیتی احتیاط نی، یہ بڑی بات۔ بے احتیاط۔ اپنی طرفا احتیاط کرنی چاہیے، اپنی طرفا کوشش کرنی چاہیے۔ جدوں تس احتیاط کر لیو، اللہ نی ذات تساں نا مکمل سہارا بنی ہے۔ صحیح، صحیح، صحیح۔ جدوں بے احتیاطی کر لیو، تو انہاں آخیا تھا کہ جیڑے ماڑے کھاتے چا باہر نکلی ہے، تو انہاں نے ذمہ واری شیطان نے وے دی۔ صحیح۔ تے شیطان کدوں فائدہ دے سکنا؟ صحیح، صحیح، صحیح۔ مطلب ہے کہ وہ سارے دن تو نہیں دیتا کسی آ۔ صحیح، صحیح، صحیح۔ احتیاط کرنی چاہیے، بہت ضروری دی اور اس نا بڑا، بڑا بننا۔ اچھا، یہ جیڑا موسم دا نا، ساونے نا یا جیڑا برساتی موسم دا، اسی چونکہ اور بھی بے شمار مسائل ہونے۔ دیکھو نا، تساں ندی نالیاں نی گل کیتی، نالے شالے چڑھی جانے۔ اسی میں سمجھنا اس اپنا کاکو کہ کھانے پینے نے معاملے چ اساں کولا بہت غفلت ہوئی ہے۔ بالکل یہ گل دی، جیڑا ساونے نا اسیا موسم ہے، اس مہینے آ، کچا مہینہ آخنے۔ کیونکہ جیڑا بھی کہ اسی بارشاں زیادہ ہونیاں، دھوپ گھٹ لگنی۔ جدوں دھوپ گھٹ لگے، بارشاں زیادہ ہونیاں، جیڑی بھی سبزی، ساگ، کوئی فروٹ دا، او تیار ہول، اسی چو سمجھ لو کہ کچا پن ہول۔ کچا پن ہول۔ دھوپا کنے لذت، دھوپا کنے پکا پن۔ اے ساونے جیڑی مک بڑی ہونی ہے نا، تے نکٹی یہ میں پکھی نہیں چنگ اچھا تے لیٹی ہونی چو۔ صحیح ہے، صحیح، صحیح۔ تے جس مکا نے ٹونڈے اوپر دھوپ صحیح لگی ہونی، تے اس کولا پیا بڑے بڑے ہوا نے جھوکے لنگھی اچھن، اسے کی نہ آ رہی۔ اسے فرق نہ پونا، تے بالکل۔ اسی چیز آ کے دعا سو پتا کہ اسی مچھر، مکھیاں اور ایسیاں چیزاں نے بہت زیادہ۔ ہاں، بالکل، کچا مہینہ دا۔ اب کھادے پیتے نا اے رہیا کہ میں ایک گل تساں کنے بہوں بڑی باٹی یہی کہ ساڑا ایک ملک ہے نا رواج بنی آ، بعض لوکاں آ تری آلیاں چیزاں منع دیاں، بعض لوکاں آ اے دا کہ زیادہ کھٹیاں چیزاں، زیادہ مٹھیاں چیزاں، زیادہ مرچی والیاں چیزاں، مسالے والیاں چیزاں منع دیاں۔ شوگر، بلڈ پریشر۔ بالکل ہی گل تھی، بہت ساریاں بیماریاں۔ اب اے دا کہ جدوں کدے نے گھرنے ہو نا بیاہ شادی چ، یا کدے کوئی دوست احباب کسے ساڑی دعوت ہری چھوڑی، میں کسے حساب چی، تے جیڑی چیز میں شاید 6 مہینے جس کولا نہ لنگتھا وہ، او تو میں دیکھن کہ جنہوں کیڑے پیسے میں لائے دے، پیسے تے لگے دے انہوں نے، تے چلو کھائی کنے ہاں، آئی جی جیوا نا سواد پھیری ہی نا۔ ٹھیک ہے۔ تے او اے انہوں کہ بندہ تے کھائی اٹھی یا نہ، گھر آلیاں تے ککھ پتہ نیا، گھر آلیاں نے ایسا ویر او پریزا چی آ۔ صحیح، صحیح، صحیح۔ تے جدوں باہر بارش وی لگی وے، ساونے نی نکی نکی بارش، تے مڑی جے اندر کمرے چ آئے فریاد نی آواز اچھے، پیٹ پوڑیا بندہ اندر باہر دوڑے۔ تے گھرے نا ایک بندہ کدے اے جے حالات پیدا ہے، تے جیڑے اٹھ نو دے نا گھرے نے ٹھیک ٹھاک، انہاں واسطے ہی بوال ہی ہے۔ بوال ہوئی ہے۔ اس واسطے کوشش کرنی چاہیے کہ بھاویں کسے نا کی بہوں مہنگا ہے دا، پر تسی یو دیکھو کہ ماڑی یو جان چلی وی دی۔ صحیح، صحیح، صحیح۔ اپنا پیٹ دیکھی، اپنی حالت دیکھی۔ بالکل، اپنی حالت دیکھی، اپنی بیماری دیکھی، اپنی مشکلات دیکھی۔ تے جدوں تس ٹر لیو، تے اپنی رات ہی آرام ہے نی، گھر آلیاں نی آرام ہے نی، نال پڑوسیاں نی وی۔ اچھا، ایک گل اور بڑی تساں خاص گل کیتی کہ چونکہ میں سوچنے کہ چلو، چونکہ مزاجاً ایسے ہوئی کہ اساں جدوں کتے مفت کی لبنا ہوئے نا، ہائے، ہائے، ہائے۔ اساں نا لالچ بڑھ جانا، اساں ہوس بڑھ جانی، حرص بڑھ جانا۔ اب بعض اوقات اساں جی چیز گچھی کھائی تے بڑے آرام نے چھوڑنے ہاں۔ بالکل۔ فرض کرو اساں کسے جائی 200 روپے نا، 500 روپے نا کھانا مفت لبھی گیا، کھائی چھوڑیا۔ بالکل۔ بعض اوقات پارٹیاں ہونیاں اس طرح، کھانا تے اساں کھائی چھوڑیا۔ لیکن سن دیکھیا ہول کہ ممکن ہے 1500 روپیہ یا 2000 روپیہ ڈاکٹر دینا پے۔ جناب، راتی نے جدوں تس 12 بجے کسے گڈی آلے فون کر لیو، او اپنے بیوی بچے گھر چھوڑی، راتی بارشوں وچ، مشکل موسمیں وچ اپنی جانی رسک کنی، او جدوں اچھن تے شاید جتنے او دیہاڑی 5 روپیے گھننا ہووے، او راتی تساں کولا 500 منگے نا، تس اسی دے لیو۔ دے لیو، مجبوری ہے۔ مجبوری ہے تے دے لیو۔ اور نمبر 2 اے دا کہ جدوں اگے تس آلے، تساں پتہ کہ عملہ شاید پورا نہ ہووے کسے وی ہسپتال اچ۔ صحیح۔ اب اے دا کہ شاید تساں اے دوائی میڈیکل سٹور را آننی پے، اگے میڈیکل سٹور ہی بند ہے۔ او تیرا ہن جاتا رہی، تساں صبح توڑی تڑفنے ہولیو، بھاویں اپنی کھٹا رویو یا بیڈا رویو۔ صحیح، لیکن پیسے وی کنے۔ پیسے وی کنے تھوڑے لگ لے، بے آرامی وی ہول۔ اسے طرح آخنے نا، جیبا نا چسکا، کنے 10 منٹاں نا چسکا ہونا۔ لیکن جدوں اس نا رزلٹ نکلنا ہونا، تے پھر کم از کم او جیڑی رات ہونی ادھی، او لگنی مہینے نی۔ صحیح ہے، صحیح ہے۔ مڑی جیڑا دوا تیہاڑا ہونا، کیونکہ اس ویلے پھر ایک اور رواج دیا کہ صبح راتی کسے کی اچانک تکلیف ہوئی، لوک ہسپتالاں چ نہیں آئے گوانڈی۔ ٹھیک ہے۔ صبح اٹھی پچھے لوک ہوراں دیگر لوکاں سنیا۔ اس لوک ہمدردی بڑے اس ہونا۔ کے دا، او جلو جی جلی دیکھی آنے۔ دیکھی اچھا، حاجی صاحب یا دیکھی اچھا۔ اب کے دا، دیکھے نا ٹائم انہاں رکھیا ہول کہ ٹھیک روٹی نے ٹائم ہے ہسپتالاں پہنچنے۔ ٹھیک ہے۔ کیاں کہ تیاریاں وی آئی کل نہیں ہو، ماڑی تیاری تے نہیں۔ صحیح، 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 صحیح۔ آئی کل نہیں، تیاریاں وی گھنٹہ ڈیڑھ 2 گھنٹے دے۔ ٹھیک ہے۔ اس تو بعد جدوں نکلے، تساں کول کہ گراں نے پانچ ست بندے اٹھی آئے، کڑیاں مرد اٹھی آئے، بچے اٹھی آئے۔ تے تساں نا جیڑا ایک تے لیٹیا وا، دوا جیڑا صحت مند ٹبر ہول جیڑا اسی آندے والا، انہاں واسطے وی کی نہ کی جیب ہلانی پیل۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، کی چاہ پانی پچھ لیو۔ تے ہن تے اس طرح چاہی نہ کہدا ماڑی کوئی سنے نا۔ کسے بندے تکلیف ہوئی گئی، آزمائش وچ اٹھی آیا، تے جیڑا کوئی گھرے نا ایک آدھا، اسے بھیج چھوڑو، بقایا جیڑے تساں کرائے نے پیسے دے نا، اے اس بندے جیبا چ پائی دئی چھوڑو، گچھی اسے دئی اچھا، او کوئی اپنی دوائی بوٹی، کی اپنا خرچہ پرچہ آری چھوڑے، بجائے او پیسے گڈیاں نے کرائے خرچی تے آ، بجائے او پیسے بندہ ایویں فالتو ضرورتاں اپر لایا، اس نی کفالت ہی ہوئی اچھل، اس نی دیکھ سنی ہوئی اچھل، تے جدوں چنگی بھاجی بالیو نا، تے مڑی تساں ایہو توقع رکھ رہے ہو کہ شاید جدوں تساں کی وے، تے اس ویلے شاید تساڑی جیبا چ ہی ککھ نہ۔ صحیح، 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 صحیح۔ یہ گل دی۔ بالکل۔ اچھا، ویسے اگر ایک گل ہور، چونکہ ایک تے نا کہ چلو تساں کتے شادی بیاہ چ کھائی چھوڑیا تے بالکل۔ چلو مسئلہ ہوئی گیا۔ بالکل۔ تے عام کھانے چ ہی، ہاں، بالکل۔ عام کھانے چ ہی جیڑا نا احتیاط کرنی چاہیے۔ مثلاً تس گھرے چ پانی نا استعمال دا، سبزیاں شبزیاں نا استعمال دا، باقی جیڑا مثلاً اس وقت کھانے پینے نے تس اگر کوئی چیزاں آنے ہو، انہاں ساریاں نے، اے چیزاں وی بالکل جیڑا نا، انہاں چ احتیاط بہت ضروری ہے۔ بالکل، یہ گل دی۔ انہاں نے بھی جیڑا نا صحت اپر مطلب ہے اثرات پونے۔ دیکھو جی، میں تے یہ گل آخنا اس کہ گھر تساں چیز پکائی، ظاہر ہے تساں پیسے خرچی تے۔ تساں کول کدے کوئی فریج وغیرہ نی سہولت تھی، تساں او سبزی ساگ جیڑا فالتو بچیا فریج ہے رکھی چھوڑیا، کاجی نوٹی۔ ساریاں گھراں چ تے فریج ہے نی سہولت موجود نہیں۔ مشکل ہی ہے نا، صحیح، صحیح۔ مشکل ہی ہے دی۔ بہرحال اے دا کئی گھراں چ اے دا کہ اوہ سبزی ساگ جیڑا راتی نا بچیا ہوا، او اسے تساں بالا ری کاجیا نوٹیا نا۔ ہن تے اے چاہینا کہ اس دیگچی اپر پتلا جالی دار کپڑا وے، اسے آئیاں جس طرح پرانے زمانے نیاں ساڑیاں دادیاں پیریاں ڈولے نا سر بننیاں اس۔ صحیح، صحیح، صحیح۔ کپڑا اپر رکھی، اسے پاسے را ڈوری ماری بنی چھوڑا۔ جدوں اسی چوں بن لو، ایک تاں اسی چ ہوا نا اخراج جاری رہے، دوا اے دا کہ او چیز محفوظ رہے۔ کجی کجی، مطلب ہے، خراب نہیں ہون لئی۔ کہدا یہ شک گزر رہا کہ کھانے پینے نی چیزاں چ کدے تساں تھوڑی بہت کھٹاس محسوس ہونی یا اس نا شامی نا ذائقہ ہور آسا، جنہاں کی ہور دسنا۔ تے اے بچے تے اولاد بڑی نعمت تھی، بھوکے نہ مرن لائے، پر ہضم ہوئی گیا تے مرے نا خطرہ۔ صحیح، صحیح۔ یعنی بہت بڑی خاص گل تساں آخی کہ اس موقع بڑی احتیاط کرنی، بالکل، یہ گل کرنی چاہیے۔ اور ویسے ایک چیز اور بھی تھی اپنا، ککو، کہ لوگ بعض اوقات چھوٹی موٹی اس بیماری یا توجہ نہیں دینے۔ یہ جڑی بالخصوص بیماری جس نی تس گل کرے ہو نا، ہضم۔ ہضم ہوئی یا نا، بالکل۔ الٹی پیچس ہوئی یا، بچیاں ہوئی یا، بڑیاں ہوئی یا، اس نی وجہ تو ڈاکٹر لوگ یہ گل دسنے، حکیم لوگ یہ گل دسنے کہ جسم وچا پانی ختم ہوئی جانا۔ پانی ختم ہوئی جانا۔ پانی اور نمک ختم ہوئی جانا۔ یہ گل۔ پانی اور نمک نا ختم ہو جانا جڑا، وہ تساں نی صحت واسطے بڑا نقصان دہ۔ بالکل، یہ گل۔ دیکھو نا جی، مڑی تران ختم ہوئی جانا۔ جدوں جانی چا پانی ختم ہوئی جاتا نا، پھر انسان جڑا اس نی طاقت ہونی، او بیچاری گھٹ ہوئی جانی۔ ٹھیک ہے، بندہ دائیں بائیں ٹہنا جیاں گیرے تے چکر ہونے۔ اب گل اے دی کہ جدوں وی تساں کوئی اس طرح نی الٹی پیچس ہوئی اچھے، تے فوراً ہور کہہ کرے نمکول نیا، ویسے اس کھڑی بسکٹاں نے ڈبے تے تاسکا چھوڑ دینے ہو، صحیح، صحیح، پر نم کول اس نے کھڑنے۔ چھوڑنے، نہیں چھوڑنے۔ کوئی ایک ادھ گولی جیڑی کوئی کارمینو، دوا تریا، پیٹا نا کالا لون تے جوین، تساں پتہ کہ پہلے وقتاں لوگ سونے تو پہلے ایک کٹی بوتلاں چ بائی تے اندر پھکی رکھی چھوڑنے آسے۔ ٹھیک ہے۔ اب اے دا کہ آج تے اس جگہ ٹائم ہی ہے نا، کٹل کیڑا کالا لون، سارا کی پیٹھا ہے آنو۔ بہرحال اے دا کہ اے تھوڑیاں تھوڑیاں چیزاں، اے دو ترے پتے ہوئی گئے نم کولے نے، جو اندر ہونے چاہیے۔ جس بندے آ جتنی الٹی لگی۔ بھی بنائی سکنے ہو۔ دیکھو نا، مثلاً دسنے کہ تس میرے خیال وچ ایک چمچ یا ترے چمچ چینی، ایک چمچ نمک، نمک۔ تے پانی ابالی، بالکل۔ تے تس اس کا ٹھڈا کری رکھ چھوڑو، وہ بھی نم کول دا۔ اور پھر ایک اور چیز دسنے، بڑے تساں پرانے لوگ ہو، تساں زیادہ تجربہ ہو۔ پودینہ جس کا حال ہے، اے اگر کاڑھی اس نا قہوہ شہوہ جے موقع استعمال کرو، بڑا صحت واسطے مفید ہے۔ دیکھو جی، پودینہ جس طرح نا اللہ پاک بنایا سا نا پہلے تیڑے، اس وچ ہن توڑی اوہے جے اثرات موجود ہے۔ صحیح، اصلی حالت وچ موجود۔ اصلی حالت وچ موجود ہے۔ اس نا قہوہ تس پی لیو، تسیں کم از کم جیڑی کئی لوگ آفار پئی جانی۔ صحیح، معدے نے پرابلم۔ ٹھیک ہے، معدے نی تکلیف ہوئی جانی، ڈاکار بند ہوئی جانا۔ جس نی وجہ تو انہاں واسطے سینا، بیجنا، کھلنا، اے ترے چارے کم مشکل ہوئی جانے۔ انہیں تس پودنے نا قہوہ، ترے چار پتر بچ بائی، تھوڑی جی چینی کہ ایویں رات تیار بہت ساری چینی کھانے ہو، نہ باؤ سکینیا۔ صحیح ہے۔ تھوڑا نمک ہی بائی چھوڑو۔ او تس پیوا لے، اس سے افاقہ ہوئی ہے۔ صحیح، اچھا۔ اور ایسیاں چیزاں گھرے چ رکھنیاں چاہیے۔ ظاہر ہے نہ اتنے ہسپتال ہونے سے نا، پھر بھی تو لوگ ظاہر ہے کوئی انتظام کرے سے۔ دیکھو، ہسپتال گھٹ آسے نا، تے لوکوں پتہ آسا کہ اساں کی مشکل پئی نا، اس نا حل بھی اساں کڈنا۔ آئی ہر بندہ موٹلی دوئے نے منڈے نے چھوڑے نے چکراں سا کہ اپنا جیڑا پاردا کسے اوپر ہوئی ایسے۔ یو بڑی پریشانی ہے۔ ہر بندہ اپنا ذاتی، کوئی بندہ بھی کم اتے آستے ہے یا کی آر پار اتے آستے تیار نیا۔ ہر بندہ آخنا کہ اکی نیا بیمار ہوئی ہے، ہسپتال گنے اٹھی۔ ہسپتال تے روپیے اجی نے خرچ ہو لینا۔ صحیح، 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 صحیح۔ ایسا دیکھیا اور میں ملا انہاں تیاڑیاں نہیں ہے، ایک حالات دے واقعات تے کہ تساں پتہ اکثر بہت زیادہ کئیاں جائی پسی ہونیاں، صحیح ہے، صحیح۔ سلیڈاں ہونیاں، کس طرح ہونیاں، کئیں جائی کوٹھیاں نیاں دیواراں ہلی جانیاں، کرسیاں منارے ہلی جانے، او کس وجہ تو ہلے؟ پہلے ساون بھادرا تے جناب سیالے نیاں بارشاں، ماہ پو۔ اس تو پہلے جڑے بزرگ لوگ ہونے آسے، او ہیڑ شیڑ بار رہے آسے۔ صحیح ہے، حفاظت کرنے۔ کوٹھے پیچھے ہا ہیڑ، صحیح۔ دیکھنے سننے آسے، کسے جائی کوٹھے اوپر مٹی سٹنے آسے، اے ساری چیز ہونی آسی۔ صحیح۔ لیکن اے دا کہ او مشکل ٹائم ہے نا، سارے تھی پہلے بندوبست کر رہے آسے۔ اب انہاں اس چیزا اوپر بڑی مشقت آئی ہونی ہے۔ صحیح، صحیح، صحیح۔ آئی اے دا کوٹھا اجی چاڑیا۔ ہاں۔ پاپے ہوراں نے پیسے لگے۔ صحیح، ٹھیکہ ہی تے انہاں نکیاں کے دا؟ صحیح ہے، انہاں صرف رہنا۔ خالی بس رہنا بہنا ہے دا۔ صحیح ہے، اور صحیح۔ کھانا پینا اچھا ہونا چاہیے۔ صحیح ہے۔ پکھا لگا ہونا چاہیے۔ صحیح ہے۔ جدوں طبیعت آ ٹھڈی ہوا اچھا ہے۔ ہاں۔ جدوں طبیعت وا سیت لگا تے گرم ہوا اچھا ہے۔ ٹھیک ہے، تے ٹھیک۔ جناب او پیچھے آلی چڑھی دیکھنے نئے۔ صحیح۔ کہ یو پانی جیڑی جائی اس لیٹے ہاں، ہاں۔ جیڑی جا اساں حفاظت دینی، اس جائی نی بنیاداں وچ جو پانی کھوکھلے آ رہا انہاں نے، صحیح، اس دیاں بنیاداں۔ صحیح۔ ٹھیک ہے؟ اے چھت تھیا تے ساڑیاں عیشاں دیاں، چھت نہ ہوا تے عیشاں کہاں ہولیاں؟ صحیح گل، صحیح۔ اب یو دیکھ سن کوئی نہیں۔ کسے جیڑا اتھروں لگنا، کدے ہڑ بھجا دا، کدے پانی زور کری گیا، کوئی نالا زیادہ ہوئی گیا، کسے باہر نکلی، یو توجہ نہیں کرنی کہ یو پانی میں وے آنا، میں وی نقصان دے سکنا۔ صحیح گل، صحیح گل۔ بلکہ ہر سو مہینے ات کے دوئے نہ صحیح ہے، صحیح۔ کاکو، اے تو تھوڑا انہیں وقفہ تھا، اس تو بعد اس پھر تھوڑی کوئی دو کوشش کریں، کوئی موسم نے بھی حالات ہے، تساں کنے گپ شپ جاری رہے۔ اچھا، گل کر رہے ساں احتیاط نے حوالے نے، بالکل۔ موسم نے حوالے نے، بارشاں نے حوالے نے، تھوڑا تساں پتہ، میں ہاں تھوڑا پھری ٹری اچھاں تے تھوڑا تساں نے میں ہاں چلو مزید اس بارے تساں کولا پوچھاں کہ کیا ہے، فرض کرو، تساں پتہ چھٹیاں ختم ہوئی آلیاں۔ بالکل۔ اے سکولاں نیاں چھٹیاں ختم ہونیاں، بارشاں نے دیہاڑے دے۔ بادل کے پتہ گنگا چوٹی برا ہوئے، اتے دھپ ہوئے۔ اور اکثر اے دا کہ نکے بچے گھراں وچ تنگ وی بہوں آ رہے، ماؤ پیو نے اناڑ وی بہوں دسی چھوڑیا۔ صحیح، صحیح، صحیح۔ انہاں نی ہر قسم نی خواہش یا پہلے قدمے اوپر گچھی پورا اتنی کوشش کرے، صحیح گل جی۔ اور او بچے اناڑی ہوئی جانے، سننے بوجھنے گھٹ دے، صحیح، صحیح۔ گھر تنگ وی آ رہے، ماوری وی تنگ پئی جانیاں۔ اب کے دا کہ دعائیں کرنیاں، کوئی سکول کھلن تے چلو کوئی 2-4 گھنٹے کوئی اسائی چھوڑو۔ جان چھٹی وے۔ بعض بچے ایسے دے جنہاں نے پیدل سفر دے، جنہاں کول وسائل دے، والدین کول، او بچیاں واسطے گڈی نا بندوبست کر رہے ہیں۔ بعض جگہ گڈیاں تھیاں نا۔ بعض جگہ گڈیاں نہیں ہیں، نالیاں چا بچے پیدل کرنے۔ اور کئی نالے، کاسیاں، ہڑ، بارش اگر بہت طوفان ہوئے، بچے اٹھائے واسطے میں سمجھنا اس کہ کم از کم 4 ایک انچی پانی ہوئے نا، او بچے چائی سکنا۔ صحیح گل جی۔ ٹھیک ہے، کیونکہ ساڑے پہاڑی علاقے دے بہت بلندی اپرا پانی آنا اور اس کی بڑی سپیڈ ہونی۔ پریشر ہونا بہت۔ ٹھیک ہے۔ پریشر ہونا اس میں، بالکل۔ جدوں بھی تس دیکھو کہ بارش نا موسم دا، بارش نا پروگرام دا، تھوڑی یہ تکلیف ہونی، سہولت ہوئی جانی۔ کوئی سیانا بچہ تساں نے گھر موجود دا، تے اسیا تس بچیاں کنے لائی سکولے چھوڑی اچھو، پھر گھرے اٹھی اچھے، جدوں چھٹی نا ٹائم وا، اور جو ساڑے جڑے اداریاں نے ذمہ دار لوگ سے، سکولاں والے خاص کری۔ جتنے بچے پڑھنے، صبح تے بچے آئے تے اے دا کہ موسم ٹھیک آسا۔ دیہاڑی جدوں چھٹی نا ٹائم ہویا، تے موسم اچانک خراب ہوئی گیا۔ صحیح ہے۔ تے انہاں چھٹی کری بچیاں گیٹا چا باہر نیا کڈنا چاہیے بارشوں چ۔ کیونکہ بچے بچے دے، او جدوں چھٹی ہول، انہاں نی شوق ہول کہ کیڑے ویلے گھر پہنچو۔ صحیح، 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 صحیح۔ تے گھرنے کدے کوئی کاسی، ہڑ، نالا، کدے طوفان وچ انہیں کوئی پریشانی ہوئی گئی۔ تے گل اے دی کہ نہ اگلیاں سکون تے نہ پچھلیاں۔ لہذا جڑے ادارے دے جنہاں زیادہ چھوٹے بچے پڑھنے، صحیح ہے، زیادہ تعداد وچ تے انہاں وی یو، انہیں میں گزارش کرن کہ او جدوں وی بارش نا موسم وے، بارش لگی وے یا بارش ادھا گھنٹہ پہلے لگی تے چکی گئی، انہاں بچیاں یا فوراً نہ بھیجنا چاہینا، بلکہ انہیں روکنا چاہینا۔ دیری کنے گچھن تے سلامت گچھن تے کی ہے جنائی، تے تاولے گچھن تے پریشانی کنی گچھن۔ کوئی نقصان ہوئی اور نقصان دا۔ نقصان ہوئی اچھا ذرا۔ اور ایک غیر ذمہ داری، کیونکہ آخنے نا، والدین کا بھی تھوڑا توجہ۔ صاحب، جڑا بچہ ہونا ہویا نا، اے بچے سانجھے ہونے ہی ہیں۔ آج نا بچہ تساں نا دا، کل نا کے پتہ او ڈاکٹر وے۔ صحیح، صحیح، تے صحیح۔ ماڑی اولاد یا بھی او اچھی تربیت، اچھی صحت نا مشورہ دے سکے۔ صحیح، صحیح، صحیح۔ کیونکہ کوئی آخی نہیں سکنا کہ ایک بندہ لائق تھا، اس نا بچہ کل لائق ہی ہولے، نالائق تھا، اس نا بچہ نالائق ہو۔ بچے سارے نے سانجھے۔ تھی نا ہر حالت۔ بچے سارے نے سانجھے۔ صحیح گل دی۔ یہ گل دی۔ اور کوشش کرنی چاہیے کہ جتے بچے، کسے نا بچہ ہے وا، اسے تس دیکھو کہ جنہاں کی اس نی حرکتاں اسے نقصان دہ لیاں، تے اسے تساں روکنا چاہیے۔ صحیح، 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 صحیح۔ اور باطریقہ روکنا چاہیے، باوقار طریقے نال روکنا چاہیے۔ جاہلانی طرح جدوں تس کوئی بندہ بھی بچے کنے رویہ رکھے، تے بچہ بچہ دا، او مڑی اس توں اپوزٹ، صحیح، صحیح، اس توں ایک قدم اگے گچھی شاید کی گل بات۔ صحیح، صحیح، صحیح۔ لہذا مناسب اندازے نے مطابق اپنی سوچ، فہم، فراست قائم رکھی اور اپنے بچے نی طرح ٹریٹ کر لیو۔ او بچے تساں کنے اوہے جہا اخلاق رکھ لے، جے جہا او اپنے والدین کنے۔ اچھا کاکو، تس آئے دے ہو، میں تساں کولا اس موقع فائدہ اٹھانے، میں سمجھنا اس کہ چونکہ ساون دا تے اس موقع ہوٹلاں والیاں کا کے پیغام دینے ہو تس کہ او جڑی خوراک، فرض کرو، بعض اوقات باسی کھانے فروخت ہوئی جانے اور اس نا جڑا نقصان ہونا۔ دیکھو جی، اج کل کے حال آ، پہلے جڑے لین پکنے آسے نا، او ہلدی، مرچی تے لون تے چینگن شینگن کدے بائی تے کھانے پکی کرنے آسے۔ آئے دے آئیے روٹھے روٹھے ڈبے۔ او کوئی ڈبے نا کی توڑا ہے پھاٹو تے او جڑی اس نی باسی بدبو ہونی نا، ساری ختم ہوئی او جانی۔ ختم ہوئی جانی، پتہ ہے ککھ نیا چلنا۔ او کھانا، اے ہتھے چڑھنا، نیا پتہ لگنا، ایرا لنگنا لنگنا، منہ چ گڑنا، نیا پتہ لگنا۔ حتیٰ کہ جے بن پہنچنا تے اس نے اپنا ٹھیکانے گچھی اثرات دسنا۔ اثرات دسنا۔ اے دا کہ تساں نا جڑا رزق لکھیا دا اللہ، اس اپر فرشتیاں نی ڈیوٹی، او تساں تک پہنچل۔ کسے نی جان باوالے چ بائی، تساں کہ 10 روپیے کمائے، اس نا تساں کے فائدہ ہو؟ صحیح، صحیح، صحیح۔ اس نا او 10 روپیے جس اولادی اپر لگ لے، او اس اولادی کولا ککھ نفع نہیں ہو۔ فائدے نی کوئی توقع نہیں رکھنی چاہیے۔ اور کدے بھی تس اطمینان اور سکون نا سانس نہیں گھننے لائے۔ میں اپنے جیڑے بھی لوگ ہوٹلے نے کم کر رہے ہیں یا خدمت نا، اے خدمت تھی آ، خدمت خلق اور مڑی نفع بھی۔ صحیح، صحیح۔ اے صحیح۔ جیڑا ہوٹلے جتنے بھی لوگ، ساڑے بھرا، ساڑے بزرگ، جتنے بھی لوگوں نے اے کاروبار دے، انہیں ایک پیغام دیساں کہ جیڑی چیز اپنے واسطے تس پسند نہیں ہو رہے، اسی دوئے آ مت دیو۔ دوا تے اپنا آپ کدے چلو پیسے روپیے خرچ کری، کدے تیہاڑے مشکل اس پر ٹپی ہے گل ہے۔ لیکن تساں نے ایک مونڈے اوپر دو فرشتے بیٹھے دے، جیڑے لکھنے تساڑے ارادے اور اس نی تکمیل۔ صحیح، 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 صحیح۔ کوشش کرنی چاہیے، جیڑی چیز آپے آپ واسطے پسند کرو، وہ دوئے واسطے کرو، تساں نے گھاٹے اللہ پورے کرے۔ بالکل، 100% درست گل۔ یہ گل تھی۔ 100% درست۔ تے میرے خیال وچ کہ جھڑے نے بھی بڑے بڑے ٹوپ چنے۔ صحیح ہے۔ بیٹھے اس بھی نالے نے۔ نالے کنے کنارے کول ہی ہے، لیکن جگہ چنگی ہو سا، چلو کنارے بہنے گپ شپ ہی ہویا، چل شکر بالکل میرا ہی ہے۔ چلو ادا کہ چونکہ تس بعض اوقات اصلی میں تساں تو اس کلا میں پوڑی تساں بھیجا چھوڑیا کہ تس کتھا لبنے نہیں ہو۔ میں تلاش کر رہا ہوں، میں آنا جلدا تس برابر اچھو، تساں کنے تھوڑی بہت جیڑی گپ شپ ہے، اس کا میں دراصل گل اے دی کہ میں تھوڑے مصروف ترین زندگی چ ہوں ہوئے۔ کدے کی کم کاج نہ ہوئے تے کوئی قلم پنسل پوڑی بیٹھا ہون کی لکھنا ہوں۔ اسی چ ہونا کہ جیڑا ہونا نا بیکار دماغ، او میں سنیا کہ شیطان نا ریسٹ ہاؤس ہونا۔ صحیح، صحیح، صحیح۔ یہ گل دی۔ تے اے نہ ہوئے کہ چلو کسے نے بارے چ ہی غلط گمان اچھی اچھے نا۔ ٹھیک ہے۔ تے نیتوں اوپر مراداں لب لی۔ صحیح، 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 صحیح۔ اے ضروری نہ۔ صحیح، اس واسطے کدے گئے رہے، کوشش کیتی کہ اپنی موٹلی آپے ٹنگی چھوڑو، دوئے نے مونڈے نہ چھوڑو۔ چلو، بڑی مہربانی جناب، ککو اور اساں نال موجود اسے پروگرام چاچا چیئرمین وچ۔ انہاں نے گپ شپ نا سلسلہ جاری رہیا۔ زندگی رہی تے پھر ملاقات ہوسی۔ اساں دوئیاں کدے لیو اجازت۔ اللہ نگہبان۔ اللہ حافظ۔